ڇو ته دنيا ڪري به شادي ماني هوندي آ ٻوڙ سان، مڙس هوندو آ چوڙ سان. اڪيلا ستا پيا هجن، ڪتو ڪلال ۾ پيو آ. ان ڪري شادي ضروري آ. الله ڪري اهڙي ڪا ڇوڪري اچي جنهن سان مان شادي ڪيان منهنجو گهر وسي پئي. مولا ڪٿي اهڙي ڪا ڇوڪري آڻ جيڪو مون موالي جو گهر وسي پئي. ها با اها روزي پيو ڪري تڏهن توکي ڏيندس. ڇا تي به مئا رڙيون ڪرين، ڇا ٿو چئين؟ بسم الله سبحان الله جزاڪ الله حاجي حبيب الله ڪهڙا حال ٿي ڀٽاري؟ خير آ. خوش آهين؟ ها. مان به خوش بيٺو آهيان جيڪو شادي شده آهين ڇڙي آهين؟ نه مان توکي ڇو ٻڌايان تون ڪهڙو منهنجو سوٽ ماسات لڳندو جيئن مان توکي ٻڌايان. نه ٻڌائين ته پوء رشتو ٿي پوندو نه. نه منهنجي شادي ناهي ٿيل. نه شادي شده آهين ڇڙي آهين؟ مان ڇڙي آهيان. علي حيدر مان به دٻا پئي کان اڃا ڪلي به ڪانه لٿي اٿم. ها ڏيکاري ڏسڻ جو ڀائو شوقين آ مان. اوهان شوقين تي خيال ڪجو نه اڃا پوء کڻي نه وڃو. الله خير ڪندو هل ڪنا تي پائي ڏيکاري. ويهي رھ ڀاء مڙئي کل ڀوڳ آ پر چڙي نه پوجان. قد وڏو ته ائين جهڙو صفا جمعدار ها نه سامان وڏو اٿئي نه. ٻڌ اهو شادي بادي مون وٽ اٿئي نه. نه. شادي جي ڪري شادي ۾ وڏا فائدا اٿئي. اڄ ڏينهن تائين ڪنهن کي فائدو مليو آهي شادي مان؟ شادي ۾ وڏا فائدا اٿئي پڇ ڪهڙا ڪهڙا؟ ڪهڙا ڪهڙا؟ رات جو سيء ڪونه لڳندئي. هونء ئي گرمي آهي بابا. اکين جي روشني وڌندئي. منهنجي اکيون ۽ صحيح آهن. ڪڏهن به گوڏن ۾ سور ڪونه پوندئي. سور ڪونهي گوڏن ۾. شادي جي ڪري ائين نه ڪر. مون کي شادي ناهي ڪرڻي. ڪونه ڪندين شادي؟ نه. شادي تنهنجو پيء به ڪندو. ڇو مان شادي ڪيان؟ چري جي ڪنواري مري نه ملائڪ پادر هڻندئي. ها توهان جي پوڙهي مري وئي هئي نه. ها تون منٿ ڪريس مهرباني ڪر. خبر ڇاهي اسان جي به ڪراڙي مري ٽيوڙي واپس موٽي آئي آ. پوء توهان معنيٰ مري سسئي ڪنهن غريب کي ڏئي ڇڏيو آ ته پوء صحيح ڪونه هيو. انهيء کي چوان ٿو تون به. ها چئي ٿو ستون هفتو ٿيو آ مان تنهنجي لوڙهي ۾ ڦاٿو هي تنهنجي لوڙهي ۾ ڦاٿو ٿيو آ. اسان ڏي لوڙها ئي ڪونهن. باقي ڇا اٿئي ڀتون اٿو؟ ڀت ۾ ٽنگڙا به اٿو نه. ها در وڏا آهن پنهور ايندا ويندا آهن. هي پنهور آ صاحب در ۾ ڦاٿو پيو هوندو. الله خوش ڪندو آيو سي سڀ مشڪرا هو ته وڏو مشڪرو آ ڏس ڀلي. الله خوش ڪندي. مون کي شادي ٿي ڪر. مون کي شادي ناهي ڪرڻي. ڀلا پاڻ ٻئي سوال جواب ٿا ڪيون. تون ڪهڙو ماستر آهين؟ مان تنهنجي عشق ۾ ٿي پيو آهيان. ڇا؟ ماستر، ماستر درد. ٺيڪ آ. ها ڪر سوال ڀاڳا. تون سهڻي آن. ها. ٻڌ جو سڀ. ها؟ نه نه اهڙي ڳالهه نه، تنهنجي گلا ڪونه ٿيندي، الله خير ڪندو، تنهنجي گلا ٿيندي ئي ڪونه، مون کي خبر آهي تون پاڻ ڪنا تي پويان روزي ڪندو آهين. مون کي خبر آهي تون دادو ۾ کچڙن سان ڀائيوار آهين. ٻڌ تون سهڻي آن، من موهڻي آن، تنهنجي هلڻي جهڙي چال آ، تون منهنجي زال آن، نعري حيدري منهنجو ڪم ٿي ويو لا. هي نه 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 تو مون سان دوتي ڪئي آ. ڇا جي دوتا؟ تو سوال جواب چيا ائين ٿوري چيو هو. تو جي ها ڪئي آ. هل ٺيڪ آ تون سوال ڪر ته مان به توسان سوال ڪندس. هل ڪر سوال. مان گل. مان خوشبو. مان ڌرتي. مان آسمان. مان سڳي تنهنجي ڌيء. مان تنهنجو پيء. شرم ڪونه ٿو اچي ته ڀاڳا ڌيء سان ٿو شادي ڪرين. ايمان پڪو آ تڏهن بي گهر تان مڃيان ئي نٿو. هو ته پاڻ ٻئي ڊانس تي مقابلا ڪن. هاڻي وري مان وڏو ڊانسر آهيان. جتي نچندو آهيان اتي فصل ٿيندو ئي ڪونهي. هل ٺيڪ آ ني ڀاڳا. هل هلائيس.